پڑھو حسین دی ذات اللہم صل علی محمد صلی اللہ علیہ وسلم میں قصد پر نام ہو غیرہ ہوں جو بغیر نام علی اذان دیتا ہے خدا کے گھر میں جھوٹا بیان دیتا ہے دو ترہ مردی حاضری دربار حسین گھر ہے دل چند ہے میں جناب محسن ثانی عدیب بیٹھ دکھ شیف صلوات پڑھو حسین دی ذات سے جو بغیر نام علی اذان دیتا ہے خدا کے گھر میں جھوٹا بیان دیتا ہے لوگوں کب تک چھپائے گا تو مولا علی بادشاہ کی گواہی کو علی بادشاہ کی گواہی پورا قرآن دیتا ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری صلوات پڑھو میرے حسین دی ذات دربار حسین محسن ثانیت محسن کرنات امام محسن بادشاہ ایک شیر ایک بند اترا ہے میرے حضرت جی آنی ہے صلوات پڑھو حسین دی ذات مولا کنات پاکستان دا بہت بڑا نا ملتے بہت بڑا ذاکر برادر وطر مزاوان صورت خان سمر خان بھائی جان ریز مخت مولا دا فرمائے والد مزید مولا درجات مولا فرمائے این در تے آکے آدمی انسان بندہ ہے این در تے آکے آدمی انسان بندہ ہے کوئی بزر کوئی کوزر کوئی سیان بندہ ہے این در تے آکے آدمی انسان بندہ ہے کوئی بوزر کوئی کمبر کوئی سلمان بندہ ہے والی دروازے تے داڑی نال بہاری دیوڑی کوندی ہے بل بندہ مکمل صاحب ایمان بڑھتا ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری چار پانچ ذاکر مسئلہ پڑھ گئے صبح دے ٹائم تے موسیٰ انسانی دیکھ شیئر بسم اللہ جعفر صاحب بسم اللہ لا الہ دیبکا یا حسین لا الہ یا حسین لا الہ دیبکا یا حسین یا حسین جیڑے ہون حلالی بڑھ کے تیرے سوالی جیڑے ہون حلالی بڑھ کے تیرے سوالی توحید بڑی مشکور تیری توحید بڑی مشکور تیری ممنون نماشر تائیں تیرے کل انبیاء یا حسین یا حسین یا حسین نعرہ حیدری انسان درا بر چودہ سارے ذاکر بن میں فقط فرمان اولا محمد شید بزاعت آپ کسی ٹیم تھوڑا دیں انسان درا بر چودہ خالق نے آپ بنائے انسان درا بر چودہ خالق نے آپ بنائے ہن چار محمد چار علی حسن بھی دو بن آئے ہن چار محمد چار علی حسن بھی دو بن آئے ہن جڑا چودہ دی محفل دے وچ جڑا چودہ دی محفل دے وچ نہیں بن سکیا او میرا شہنشاہ یا حسین یا حسین یا حسین نعرہ حیدری بن ملت مذہب جیڑا کائنات تے رزق ونڈیندے بن ملت مذہب جیڑا کائنات تے رزق ونڈیندے اپنا یا بیگانا پیائیندا لنگر کھاندے اپنا یا بیگانا پیائیندا لنگر کھاندے پیائیندا لنگر اے رب تا رب وانگو اے رب تا نہیں پر رب وانگو رب دیا مخلوقانو رزق کر دیا تا یا حسین نعرہ حیدری تیرا ایک منٹ دو منٹ ہو گئے فادہ کی تدربار حسین ہے اس وقت خان سامنے لگ ٹیم نے شروع کرائی ہے تبارک حاضری ہو جائے بسم اللہ تیاری دا کوثر بھائی بسم اللہ تیرا کرن سلام اخیر دا آیا بسم اللہ کچھ دا مرکز مولا تو مست رکھے حسین بادشاہ نانے دا سلام کر کے حسن برا دا سلام کر کے بسم اللہ مادی قبر تے کنا دا بادشاہ رو گئے روز بھائی سمر خانہ دا بیٹھے تیرا کرن سلام اخیر دا آیا تینا لے آیا کرن سوالے میں کو معاف کری تڑیا نوہ دیا گدی وینا اپنے نال تیک دی بیمار
سویا آپ خیالے تم صدقے صدقے تریا وے ویر بسم اللہ آخری بیٹ دے ممبر پھڑے نا بسم اللہ خان صاحب بڑی مزدور مہیلے سے صبح دا ٹائم ہے تیاری دا بیٹ مزدور پڑے دے اچھے دے تریا وے ویر زینب دا وطن کمل کھیرا کے صدقے تریا وے ویر زینب دا وطن کمل کھیرا کے کنجیاں دتیاں دیس ورا کو سید مسافر نے تاک ولا کے ٹرے ویلے او جد تھی وید بسم اللہ آخری بیٹ ممبر پہ چھڑے نا بڑی مزدور مہیلے سے ٹرے ویلے او جد تھی وید پکھیاں دے بند پروازے ودایا آپ کریں دے ہائے چپ کر کے ہر گھر دے بند سیدہ دم ٹور چما مل میڈا چن غازی او بھی فضل دی عمر درازے سا کوٹ کرنے دے دے جو وطن تے گھر پرسوں بنانا میں تیرا غریب بچنا میں حکومت